دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگا ئے یا گوشدارگا ئے، دراہ و دوران بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شوبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت بلوچی زبان ءِ ورنائیں شاعر عبدوست رحیم ءِ شعرانی کتاب من و جنگل ءِ سرا کسانیں چمشانکے گوں شمئے دلگوشداری ءِ منتواری۔ ہلک پرسیگیں چاپ کنگائیں، سرومگاں چم ءِ آپ کنگائیں۔ شپ چڑکہ نہ کنت منی لوگا، کوہنیں آدینکے ساپ کنگائیں۔ و شال ءَ نشتہ منی گلیں نگرہ، برپیں بالاد ءَ تاپ کنگائیں۔ سن 1998 ءَ ماں کیچ تربت ءَ گوگدان نامیں کسانیں میتگے ءَ واجہ رحیم بخش ءِ لوگ ءَ ودی بیتگیں عبدوست رحیم ماں بلوچی لبزانک ءَ شعر ءِ گوشگ ءِ رپک ءُ راہاں بلدیں شاعری ءِ جہت ءَ گران ءُ سنگینیں نام ءُ تواری ءِ واجہ انت۔ آ بلوچی زبان ءِ شاعری ءِ ہما ناماں ہوار انت کہ آہاں باز کسانیں وہد ءُ مدتے ءَ ماں وانوکانی دل ءَ پہ وت ءَ یک جوان ءُ جلوناکیں جاگہے جوڑ کتگ۔ شپ وتی نیمون ءِ بستار ءَ نزانت، درد گندی دیدگیں یار ءَ نزانت۔ رسترانی جنگل ءَ واتر رتگ، دستی گر عبدوست بازار ءَ نزانت۔ عبدوست رحیم ءِ بابت ءَ منظور بسمل نبشتہ کنت کہ عبدوست رحیم نوکیں نامے، قول مردانیگ ءَ شگام ءُ رگام نوکیں تام، شگرے نہ مرتاں زندگ بوتاں، نوکیں تامے چشت۔ شاعری تبے، چاڑے، میلے، دردے۔ عبدوست رحیم ءِ لہتے شعر کہ من ونت، مارت کہ عبدوست ءِ تہا شعر گوشگ ءِ سنچ ءُ بود ہست۔ پہ وتی اندر ءِ شاعر ءِ درآرگ ءَ باز محنت ءُ جکانسری درکار انت۔ وانگ ءِ مشاہدہ، سیل ءُ سفر، لبز امبار ہمینچو کہ گیشتر باں، شعر ہمینچو زیباتر بیان بیت۔ شعر چہ گیب ءَ نازل نہ بیت، انسان ءِ وتی تجربہ ءُ آزمودگی انت کہ چہ آئی ءِ اندر ءَ گیبی دروشمی ءَ درشان باں۔ عبدوست ءِ شاعری دہل دوتاکو انت، بلوچ گوشنت دہل دوتاکوئی ءَ پیداور بیت۔ منی گوں عبدوست ءَ بس یک دزبندی یے ہمیش انت کہ بوان، ہرچی بوان، وتا درگیج ءُ وتا درآر۔ یک عمرے تئی سرجمیں امیت ءِ حصارا، ماں آسی ءَ سوتکا ءُ کتا گار تماشا۔ عبدوست ءَ بکن جنگلی ءَ گار ءُ پدا بیا، رندا تو کنے چون گڑا چار تماشا۔ وتی بنداتی وانگ آئی ءَ وتی میتگ بزاں گوگدان ءِ وانگجاہ ءَ در برت۔ میٹرک ءَ پد پہ گیشیں وانگ ءُ زانگ ءِ خاطرا عطا شاد ڈگری کالج تربت ءَ ایڈمیشن زرت۔ سن 2017 ءَ بی اے چکاس ءَ سوبین بئیگ ءَ پد چیزے جیڑہ ءُ جنجالانی سبب ءَ دیمترا ونتی نہ کت۔ مرے روچاں ماں گوادر ءَ پرائیویٹ کمپنی ءَ وتی ذمہ واریاں پیلو کنگا انت۔ وتی کتاب ءِ تہا نبشتہ کنت کہ منا شعر ءُ شاعری ءِ حب چہ کسانی ءَ بیتگ، پمشکا من پہ وتا اے راہ گچین کتگ۔ اگاں من رد مہ باں، شعر نبشتہ کنگ ہما وہدا کہ من دہمی جماعت ءَ وانگ ءَ بیتگاں، بندات کتگ۔ پدا گوں لبزانکی سنگتاں گند ءُ نند، اکیڈمی ءُ لبزانکی مراگشاں بہر زیرگ، دانکہ تنے وہدا اے سفر برجاہ انت۔ من ءُ جنگل ہمے مہرانی پارست ءَ یک کسانیں کوشستے ءُ من زیر منتاں مہروانیں مختار زیب، مصدق ساحر، یونس کولواہی ءُ راجد شاہ ءِ مہر ءُ دلگوشداریانی کہ اے سفر ءَ گوں ما ہمراہ بیتگ انت۔ من ءُ جنگل آئی ءِ شعرانی اولمی کتاب ءِ نام انت کہ سالی ءَ پیسر بزاں 2020 ءَ چہ علم ءُ ادب پبلشرز کراچی ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ گال سنج مصدق ساحر ءَ کتگ، سرتاک ءِ عکسی سک شوکیں ڈیزائن کیا کتا نبشتہ نہ انت۔ کتاب ءِ توامیں حق ءُ مز شاعرئیگاں، نامداتی بلوچی زبان ءِ نمیرانیں شاعر گل محمد وفا ءِ نام ءَ انت۔ پیشگال ءَ منظور بسمل ءُ خالق ارمان ءَ عبدوست ءِ شعری ازم ءِ سرا وتی خیال ءُ لیکہ درشان کتگاں۔ مزنی ءَ کتاب درستی 96 تاکدیمے ءُ رد ءُ بندی لڑ ءَ 68 شعر ہوار گیجگ بیتگ کہ صنف ءُ تہر ءِ حساب ءَ گیشتر غزل ءِ تکنیک ءَ نبشتہ کنگ بیتگ انت۔ شہر ءِ خاموشی ءَ چم نزین بنت، دمک دنزین باں۔ گوں تئی مولماں جیگ نمبین بنت، دمک دنزین باں۔ ہو ہما کہ پہ تو دانکہ دیراں شپاں آگہ انت بزگاں۔ ہو ہما کہ شپاں مرچاں وابین باں، دمک دنزین باں۔ او جند ءِ رنجینگ ءَ، درد ءِ ودینگ ءَ چی کرامات بی؟ ارس چم ءِ تہا وہدے برپین بنت، دمک دنزین باں۔ ہمے کتاب ءِ تہا لبزانی ساہگا ءِ سرحال ءَ خالق ارمان عبدوست رحیم ءِ بابت ءَ نبشتہ کنت کہ لبزانک زندگی ءِ مانا ءِ درانگاز کنگ ءِ نام انت۔ ہر کس وتی داب ءَ اے کار ءَ کنت۔ نبشتہ کار لبزانی محتاج انت، ہمے لبز انت کہ دل ءِ گنگیں پریاتاں لنٹانی باہوٹ کناں۔ اصل ءَ ہر انسان وتی درانگاز ءَ وڑے نہ وڑے ءَ کنگا انت۔ کسے جاک کاں، کسے واز کاں، کسے گریت، کسے کندیت ءُ کسے شئیر گوشیت۔ درشان زند گوازینگ ءِ یک ارزان ءُ تاہیر بخشیں راہے کہ انسان ہمے راہ ءِ محتاج انت۔ عبدوست رحیم ہم ہمے رمب ءَ گون انت، لبزانی ساہگ ءَ دم کشیت، شئیر گوشگ ءِ رپکاں زانت ءُ بلد انت، بلے نوک انت۔ عبدوست ءَ انگہ گیش سفر جنگی انت، تنیگا اے راہ ءِ پیچ ءُ تاب دیما کاینت۔ ما ہمے توکل ءَ داراں کہ عبدوست رحیم اے تک ءَ گیشتر کار کنت، اگاں وتی تہ ءِ ساچشتکار ءَ موہ بدنت۔ من جنگلی ءِ وارساں، شپانکی زیب دنت منا۔ تئی زمین ءَ بزگلے نلی ءِ ساز ءَ تلوسیت۔ تئی زمین ءَ بلبلے پہ شاہ ءُ شاہڑاں زریت ءُ تئی زمین ءَ مردمے پہ ساہگ ءَ ہدوکی انت۔ تئی زمین ءَ جنگلے کدوئی ءَ گنوکی انت۔ ادا منا اوں جنگل انت، ادا منا اوں جنگل انت۔ عبدوست رحیم چہ وتی گلزمین ءَ شمشکار نہ انت، وتی کش ءُ کر ءِ زیبائی ءَ گوں دل ءِ چماں ندارگ کنگ زانت۔ منی زمین ءِ سرا راہے گونڈکیں بیتگ، ہمودا گوستگ ءِ جلوائے گونڈکیں بیتگ۔ یا منی زمین انت ءُ مال ءُ مڈی منا سمائیں، دل ءَ من داشتگ، دل ءَ من داراں، بہا نہ بیتگ۔ ما تہنا ہمے گوشاں کہ عبدوست رحیم وتی جہد ءَ ہمے داب ءَ بداریت، دیمترا چد ءُ وشتر ءُ زیبائیں رنگے ءَ وتی درانگاز ءَ کت کاں۔ اے دراجیں سفرے، باز وہد ءَ مردم دم بارت، بلے دم برگ ءَ رند کسے وتی سواساں اگاں آپ بجنت ءُ پدا راہ بگیپت، گڑا ہچ وڑا بے مز نہ بیت۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔